نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جھکدا پیا اے عرش وی فرش والے جھکدا پیا اے عرش وی فرش والے رکھن کون غریباں دی لج آیا سبحان پاویں شاہ تے پاویں گدا ہوئے کاسا لے بوئے تے بھج آیا ایسا کرم کمال کریم کیتا بھکھا جو گیا رج رج آیا واہ واہ سبحان اللہ تے صدیاں بعد بھی ناصر انج لگدا ہے جویں سونا زمانے تے اج آیا بے شک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ السلام علیکم ناظرین تسی دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل تے ناظرین اج دی محفل آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سلسلے چ رکھی گئی ہے کہ محفل یہ مہینہ بابرکت مہینہ اسی شکر ادا کرتے ہیں اللہ پاک دا کہ ساری زندگی چ دوبارہ آیا اور تسی بھی خوش نصیب ہو کہ تہاڈی زندگی چ اللہ پاک نے وقت دوبارہ لے کے آندا سبحان اللہ تو انشاءاللہ اسی ہر سال اس طرح ہی مل کے یہ دن مناواں گے اور مناندے رہواں گے کیونکہ فرمان الہی ہے کہ جدوں میں تانوں کو خوشی دواں تو خوشی مناؤ بے شک تے سانوں بھی چاہیے کہ خوشی منائیے کیونکہ ساڈے لئی بہت بڑا دن ہے لہٰذا اسی محفل دا آغاز کرتے ہیں تلاوت کلام پاک تو لہٰذا میں گزارش کراں فرید صابری صاحب نوں کہ تلاوت کلام پاک پیش کرن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ إنا أنزلناه في ليلة القدر سبحان اللہ وما أدراك ما ليلة القدر سبحان اللہ ليلة القدر خير من ألف شهر سبحان اللہ تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سبحان اللہ سبحان اللہ تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سبحان اللہ سبحان اللہ سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم سبحان سبحان اللہ ماشاء اللہ ناظرین تسی تلاوت کلام پاک سنی فرید صابری صاحب دی زبانی بہت اچھا لگا کیونکہ انہاں دے گلے چ ایک حلاوت رکھی ہوئی ہے اللہ پاک نے کہ سن کے نا سکون ملدا ہے بے شک تے اللہ پاک انہوں نے مزید انہاں لئی آسانیاں پیدا کرے انہاں دی آواز دے وچ مزید بہتری پیدا کرے تاکہ سانوں سرکار دا کلام سناؤندے رہن شاعر نے کی خوب کیا کہ آمنہ کے لال سے شمس و قمر شرما گئے واہ واہ سبحان اللہ آمنہ کے لال سے شمس و قمر شرما گئے روشنی پھیلی فضا جھومی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ گئے سبحان اللہ تو میں درخواست کراں گا ساجد مٹھا پوریا صاحب نوں کہ سرکار دی بارگاہ چ گلہائے قیدت پیش کرن صلی علی صلی علی صلی علی پڑھو صلی علی صلی علی صلی علی پڑھو
رب نے جس دے واسطے عالم سواریا، رب نے جس دے واسطے عالم سواریا، گر آمینہ دے نوریو اپنا اتاریا، گر آمینہ دے نوریو اپنا اتاریا، صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو، صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو، سائن کرے تعریف کی اس تاجدار دی، رب آپ پردانات خود اپنے یار دی، رب آپ پردانات خود اپنے یار دی، صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو، صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو، صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ ناظرین ایک چیز تن ہور دس دے چلیے کہ بیسک نعت خواں نہیں ہے، صرف سرکار دی محبت ہے، سرکار دے نوکر ہیں کہ ہدیہ عقیدت پیش کر رہے ہیں۔ ناظرین تسی نعت سنی، اے محفل ناظرین جنہاں دی لگی ہوئی ہے وہ اتنے قریب نے کہ مینوں ایک شعر یاد آ گیا کہ میں رو رہا تھا حشر میں بخشش کے واسطے، میں رو رہا تھا حشر میں بخشش کے واسطے، دیکھا جو میرے آقا نے فوراً بلا لیا۔ سبحان اللہ۔ تو ہن میں دعوت دینا فرید صابری صاحب نو کہ سرکار دی بارگاہ وچ گلہ عقیدت پیش کریں۔ جی فرید صابری صاحب۔ درود پاک پڑھیں، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے، وہ دیکھنے والوں سے سبحان اللہ جدا دیکھ رہا ہے، خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے، سبحان اللہ۔ خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے، اور محبوب کی نظریں واہ
वाह सुभान अल्लाह सुभान अल्लाह। हम गुनाहगारों पे नासिर महबूब के चेहरे को खुदा देख रहा सुभान अल्लाह सुभान अल्लाह। जेदा जग परवाना जेदा जग परवाना जेदा सुभान अल्लाह। जग परवाना ओ बाबा ज़हरा दा हसनैन दा नाना सुभान अल्लाह। हसनैन दा नाना एवें रल दे ने लोकी वाह वाह सुभान अल्लाह सुभान अल्लाह। एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया पढ़िए एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया तैनू रब ने बनाया बेमिसाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया तैनू रब ने बनाया बेमिसाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया एवें रल दे ने लोकी तुसी जे बुला का रुख टुर पैंदे ने तुसी जे बुला का रुख टुर पैंदे ने मुट्ठियां च रोड़े भी दरूद पढ़ लेंदे ने मुट्ठियां च रोड़े भी दरूद पढ़ लेंदे ने दसां गिण गिण हो दसां गिण गिण तेरे की कमाल सोहणिया दसां गिण गिण तेरे की कमाल सोहणिया तैनू रब ने बनाया बेमिसाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया एवें रल दे ने लोकी तेरे नाल सोहणिया एवें रल दे ने लोकी सुभान अल्लाह। भला होवे आका तुहाडी रहमतों दी अख दा भला होवे आका तुहाडी रहमतों दी अख दा इंज ते गरीबां दे ख्याल कोई नहीं रखदा इंज ते गरीबां दे ख्याल कोई नहीं रखदा हो जिवें रखे तू जिवें रखे तू गुलामां दे ख्याल सोहणिया
ਤੈਨੂੰ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਬੇਮਿਸਾਲ ਸੋਹਣਿਆ, ਐਵੇਂ ਰਲਦੇ ਨੇ ਲੋਕੀ ਤੇਰੇ ਨਾਲ ਸੋਹਣਿਆ, ਐਵੇਂ ਰਲਦੇ ਨੇ ਲੋਕੀ ਤੇਰੇ ਨਾਲ ਸੋਹਣਿਆ। ਤੈਨੂੰ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਬੇਮਿਸਾਲ ਸੋਹਣਿਆ, ਐਵੇਂ ਰਲਦੇ ਨੇ ਲੋਕੀ ਤੇਰੇ ਨਾਲ ਸੋਹਣਿਆ। माशाअल्लाह सुबहान अल्लाह। नाज़रीन फरीद साबरी साहब को अपना नात सुनी ਤੇ ਨਾਜ਼ਰੀਨ ਹੁਣ ਸਲਾਮ ਬਹਾਜ਼ੂਰ ਸਰਵਰ ਕੌਨੈਨ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਰਹੋ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਸ਼ਾਮਲ ਹੋਣੇ ਇਸਲਾਮ ਦੇ ਵਿੱਚ। ਸਬਾਦਰ ਮੁਸਤਫਾ ਤੇ ਜਾ ਕੇ ਕਵੀ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਮੇਰਾ, ਸਲਾਮ ਮੇਰਾ, ਸਲਾਮ ਮੇਰਾ ਨਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਚ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਕਵੀ ਦਰੂਦੋ सलाम मेरा, सलाम मेरा, सलाम मेरा। तू सामने रोज़े दे खलो के मेरी तराज़ा रोज़ा मेरी तराज़ा रोज़ार रोके निसार कदमा दे तो हो के कवि दरूदो सलाम मेरा, सलाम मेरा, सलाम मेरा नबी दे कदमां च सिर झुका के कवि दरूदो सलाम मेरा, सलाम मेरा, सलाम मेरा। हवाए इतना सवाल सवाल मेरा मदीने होवे गुजर जे तेरा, मदीने होवे गुजर जे तेरा। तू लेके रोजे दे गिर्द फेरा कवि दरूदो सलाम मेरा, सलाम मेरा, सलाम मेरा नबी दे कदमां च सिर झुका के कवि दरूदो सलाम मेरा, सलाम